الہ العالمین تخو نزدے نو بیا بچکو منگا ولی منگ باول چپڑسیانو سر ملاویگو بیا بتا سر ملاویگو اللہ فرمائی لیس کمثلہ شیء ما د دنیا بادشاہانو پشان مگنا چی چپڑاسی بد ورن نباسی چوکیدار بدل دروازہ کولاوئی سیکرٹری بد ملاوئی ولا تضربوا للہ الامثال اے انسان آزم آدھ پارا مثالونا ملٹوا زد افسرانو پشان نیما زد بادشاہانو پشان نیما زد شہنشایانو پشان نیما زد لویو لویو پیرانو پشان نیما زد مولیانو پشان نیما زد داس ذات یما لا مثل لہو ولا مثیل لہو ولا نظیر لہو ولا وزیر لہو ولا ولد لہو ولا والد لہو منگا پخلی باندی طول عمر وایو چی یو یہ اللہ شریک دی نشتا وحدہ لا شریک لاہ لہوی لیکن کلا چی دو دنیا خبر مخیل راشی بیا ہزارہا بوتان منگا لاسنو کی نیولیوی مثال پتور دا اللہ یو والے عملی طور باندے منل پکار دی عزیزان اللہ فرمائی وانتم العالون ان کنتم مؤمنین اے انسانا کا کلت مومن وینو تب مغلوب نوی غالب بوی مسلمان اننو گورا تغالب یہ نا کشمیر کے توان خورے فلسطین کے تلان دی دنیا پا ہر خطہ کے گورا افغانستان کی تابان دی B-52 تیاری چلی گی کشمیر کی استاد خویندو میندو بیزتی کی گی فلسطین کی استاد خویندو میندو نا قدری شویدہ عراق کی استاد خویندو میندو پوٹوگان راغلی دی تو خو غالب نہیں مغلوب یہ اللہ فرمائی وانتم العالون ان کنتم مؤمنین کا مومن وے غالب بوے معلومی گی منگا غالب بنیو زکا چھ منگا مومنان اے خلقا منگا لستوں کی بوتان ساتھ لی دی منگا سینوں کی بوتان ساتھ لی دی منگا مذہبوں کی بوتان ساتھ لی دی منگا معاشرہ کی بوتان ساتھ لی دی یواز ہندوستان کی بوتان مگورا مورتی پا شکل چھے جوڑ دے آدھا کانی پا شکل کی چھے جوڑ دے آغا دا لالونو نا چھے جوڑ دے آدھا سرو نا چھے جوڑ دے آسپینو نا چھے جوڑ دے آخٹیو دا گیلٹو دا وغیرہ نا چھے جوڑ دے یوازے آغا بوت ندے بوت خو معنوی بوتانو نزان و ساتا عملی توحید پیدا کا تالا یو خبر ذہن تراغلا تا تا آڈر راغے پلار دا تا آڈر وکو مور دا تا آڈر وکو خزی دلا وکو مشر دلا وکو او تا تیوی چی حالا شابا لاڑ شا دکان نا چرس راوڑا سگریٹ راوڑا نسوار راوڑا شراب راوڑا تا مسلمان حلائی تا دا اللہ یو منلو والا حلائی چی اول یو سیکنڈ سوچو کے چی دا پلار ماتا وئی چی زا دکان نا سگریٹ راوڑا شراب راوڑا چرس راوڑا زما لوی رب چی زی جوڑ کڑیم او دا دی پلاری تابع کڑیم زما دا پلاری جوڑ کڑی دی پورز دا قیامت پا زما او دا پلار محاسبہ و حساب و کتاب کئی آغا رب مالا دا دی خبر اجازت را کئی آلوی آہیڈ چی دے GHQ چی دا مرکز چی دے وفاقی سلطنت چی دے دار الحکومت چی دے مطلق العنان بادشاہ چی دے آیا دا آغا طرف نا دا دی خبری منظوری شتا تالا ذہن ہوئی چھے نا چارس ناروا گنی آغا شراب ناروا گنی آغا سگریٹ حرام گنی آغا نسوار حرام گنی تا دا پلار دا عزت ویلو نا آغا در تویلی دی او دائم ویلی دی چھے ناروا خبر با دی چا نمانی نو یو سیکنڈ دا پارا دی سوچ وک پلار تا دیوی چھے نا بابا جی زد چرس دا تنشم راوڑ
دې ته عملی توحید وایي او کنا مانځه وخت